جو وڏو سائين محترم رفيق جروار صاحب ۽ منهنجي ڊسٽرڪٽ جو صدر سائين علي احمد مڱڻ صاحب، سائين ڊسٽرڪٽ ايڊيوڪيشن آفيسر خالد ببر صاحب، منهنجي تعلقي جو سائين نظام الدين پنور صاحب ۽ خاص منهنجي اسٽاف جا ميمبر صاحب آهن جن هي پروگرام ڪيو آهي. منهنجي اسٽاف جي استادن مان تمام نهايت ئي شڪر گذار آهيان پنهنجي انهن استادن جو جن مون کي هتي جي ايم خانه ۾ گهرائي ۽ پنهنجي ورڪنگ ڪميٽي کي گهرائي مون کي عزت ڏني. انشاء الله هي مون کي جيڪا توهان اڄ عزت ڏني آهي اها سڀاڻي توهان کي به انهي صورت ۾ واپس ملندي. مان توهان کي هڪڙي ڳالهه ٻڌائيندو هلان ته منهنجي اپائنٽمينٽ 18/1/1984 ۾ ٿي. 84 کان اهو سفر چوويهن تائين هلندو رهيو جيڪو 40 پلس آهي. انهي ۾ حيدرآباد شهر ۾ مان 94 ۾ آيو. 1994 ۾ جيڪا 30 سال مون کي هتي حيدرآباد ۾ ٿيا آهن ۽ اهو ڀٽائي ٽائون اسڪول هو جنهن ۾ مان پهرين جوائننگ ڪئي ۽ آخر رٽائرمينٽ ورتي. 30 سال مون ان اسڪول ۾ گذاريا. اتان ئي منهنجي تنظيم جو سفر به شروع ٿيو. تنظيم هي جيڪا پيٽيل اٿو، يقين ڪيو اسان استاد آهيون، اسان استادن جي هي ماء اٿو. تنظيم اها شيء اٿو. مون کي يادگيري آ مان جڏهن هتي 2010 ۾ پيٽيلو ۾ شموليت ڪئي، جيڪو بشير احمد ابڙو صاحب صدر هو، رٽائر ٿيو ته هن مون کي پنهنجي صدارت علي سومري کي ڏني، ڇو جو هن جو نائب صدر هو. انهي کان پوء نائب صدارت جي عهدي تي مون کي کڻي آيو. 2010 کان پوء مان تنظيم ۾ رهيس ۽ يقين ڪيو ته 2010 کان پوء جيڪو مان بلنديون ڏٺيون ۽ جيڪي مان فيصلا ڪيا، جيڪي مون آفيسن سان طريقي ڪار سان مون ڪم ورتا، انهي ۾ ڪردار سائين محمد رفيق جروار جو. سائين رفيق جروار واقعي ته هڪ وڏي شخصيت آهي ۽ تنظيمي ماڻهو آهي. تنظيم هي اها اٿو شيء جو توهان کي عزتن جي بلندي تي پهچائيندي، پر انهي تنظيم کي تنظيم جي حساب سان هلڻو. تنظيم ۾ ڪڏهن به اها نه سوچجو ته تنظيم کي گهٽ ڪري مان پنهنجو پاڻ کي وڌايان يا مان پنهنجي شخصيت کي وڌايان، اهو قطعاً ئي ڪامياب نه ٿيندو. تنظيم وڏي طاقتور شيء آهي. جيڪو توهان جو ڪيڏو به ڳرو معاملو هجي، مون کي هڪڙو مان توهان کي مثال ڏيندس. مان قاسم آباد جو 2010 ۾ نائب صدر ٿي ٽائيم اسڪيل ٿيا سائين ڪرايا 2011 ۾ 10 ۾ ڪرائين 11 ۾ 11 تائين ان جو نه چڙهيو. 2011 ۾ اهي لاڳو ٿيا، سال جو ڊفرنس رهيو، چار تعلقا هئاسين، هڪڙو ضلعو هو، پر يقين ڪندو ته تنظيم مون کي اها طاقت ڏني، حالانڪه مان نه هوس، صدر منهنجي مٿان ويٺو هو، پر صدر صاحب چيو سائين مون کي ٽائيم ڪونهي، هو پنهنجو بزنس مين هو، هن پنهنجي بزنس به ڪئي، منهنجو چارج توڙ ۽ تون وڃي ڪم هلاء. حيدرآباد جي شهر ۾ هڪڙو سيوهڻ جو استاد بيهي ۽ ظهير مرزا جهڙو ضلعي جو صدر، شاهنواز چانگ جهڙو تعلقي جو صدر لطيف آباد جو، يونس خاصخيلي جهڙو تعلقي ٻهراڙي جو صدر، ثريا جتوئي جهڙي سٽي جي صدر. انهن جي هوندي جيڪو ڊفرنس سال جو مون ڪرايو ان ٽائيم تي ڊسٽرڪٽ گورنمينٽ هئي. اعجاز الحسن جيڪو اسان جو ڊي او رهي ويو آهي، جيڪو ڊپٽي ڊائريڪٽر به رهيو، اهو ڊسٽرڪٽ فنانس جو آفيسر هجي. انهي ۾ اسان تعلقن وارا، ضلعن وارا گڏجي اسان فنانس ورتي. فنانس وٺي اسان اها تعلقن جي هينڊ اوور ڪئي سي ايس ڊي او جي کاتن ۾. جڏهن کاتن ۾ هينڊ.